أرست زينام سبافتي أرمينيا كل مدى عدلات ريفورم كتبا إثيوبيا إنفستن خجبرو بريزيدنت تاياز كسلاسي سويعهم لمعات كوريدر كتماتات كم صباب توساخي من نوابرو سبات عام زمانن عدل صراحة مفتارن ربحا كم زلو نبرتي كتمات دريدو حبيرا كابوزاي إسرائيل أب غازال عل 900 أبيات تمرتي معناها تصبصاب تكال حورات من قصات أملاخيتو على تسلس 3 سنة كل تشحن 10 شوعتنا متمرت مشت ساعات عاد أخيلو نابخم استدالو مع زنا إتوي تقرنيا حيزنا لكم قريبنا لنا كم يتمسيو كم يتوعلو كبرات تملكتي مسيناتات جيتاتشو على مساحم كسنحي سنة مكتال نقون لكم تمنيتنا عيو فلما حصرت زيناتات سبهافتي أرمينيا كل مدى عدلات ريفورم كتبا إثيوبيا إنفستن خجبرو بريزيدنت فيدري تاياز كسلاسي سويعم اتوم بريزيدنت نمكتل منستر قدات وصاي أرمينيا فاهان كوستانيان أبيت صحفتهم تقبلهم أزراريبام اتوم مكتل منستر قدات وصاي أرمينيا بتوان كاب بريزيدنت أرمينيا فاهاغن كاتشاتوريان زيت الأخ ملختين بريزيدنت يقربهم أبزتهم دما كلتين هاجرات أب عودتات كتبا بحالن تمرتين زلون ركب معبايا بزخلالو قدات تخرت كيرام بريزيدنت تايت هاجرات عميق تاريخاون ركب كم زلون بمحبار ركبن بزتفلالو عودتات متحب بارات تناخيرهم كم زغصلو تزاريبهم إثيوبيا كل مدى ريفورم كتبانا قبرت تركب زبلو بريزيدنت تاي سبهافتي أرمينيا بإثيوبيا إنفستن خقبروز أو عتاقريبهم مكتل منستر قدات وصاي أرمينيا فاهان كوستانيان بوغنوم هاجروم مس إثيوبيا زلوا كل مدى يركب نابزلا على درجان مسجار بقراص نت كم تسرح تزاريبهم قدامي منستر أبي أحمد مستوكلت محبرسة من قديز كايدو مدرخ زتا لوم مشت كقربيو قدامي منستر أبي أحمد تمالي مس ملا إثيوبيا مس كاملا إثيوبيا مستوصاصو محبرسة من قدي زتيوم أتي زتا قدامي منستر أبي أحمد مستفراليو كفالات محبرسة بناي زقبروهم زتتات أكل نتخون عود نقدي زيت أمت زعباتات بملعل تزاتيوم ببركي فيدرال قدم زتا مقبارو ببركي زوبا كللن كتماتاتن ناي زتا سالتو زتتات مقصلتا مخوانون تحبيروم زملكتهم حلف تسرح بسرخبلو تزاتيتين منقستي نتلمعودي تاوتات زغون حسابات كم زهبو تحبيروم تيز تقبر زتا لهم مشت كاب ساعات 3 جميرو أب كوربوريشن برودكاستينج إثيوبيا إبيسي حويسو أب استفلاليا مرخب تحفاش كي قرب مخانو تحبير الله بزيد ما نختكتاتلو نعدم أب حنت هاجر كل مداوي عبيتنا ممصان تربحنا زيغاتات من رقاصن اجام عودي قلقالوت من محدار منقس زل عليه كبلو مكتل قدما من السر تمسجن طرونه تزاريبام اتوم مكتل قدما من السر محبراو متأسسار قصوم ابزب محلالف وملختي أبي كوميتي مرارحا ريفورم قلقالوت من محدار منقسي مبل حامشا يسرو عقيبانا لومي الساليتنا يلوم أب زتنا وهبا قلقالوت أب فلا ما يزورنا بقلقالوت حد ما أخل مسوب زاتو تكالات كمون أب قصالي زورنا مئتاو قدم مدلاو زي زازمو تكالات تعذيبنا قبلو صريحام بتوسخون كلهم كللاتن من محدار كتماتاتن مسوب مجمار زي سالت ومزلو من قصقاسات قدم مدلاو كم زقمقمو حبيرم سلازخونا دما فلا ما يزورنا مسوب زاتو تكالات بمسارة تستغمت استاندار قلتوف قلقالوت نهابو كم زركبو كم تعذبو رديم أب قصاليون أب كلا يزورنا مسوب زاتو تكالاتن أب كلهم كللاتن من محدار كتماتاتن زي سالتو سراحتن بخمي كسرحو كم زلو من نتكبراو من قسقاسهم ون أنفت كم زقمتو قليس منستر قدات وصائي دبلوماسي كوتبا بهراو ربحا إثيوبيا أب عالم لخ درجان من رقاص ووسان قدا زي صوتيلو
ناتخيد أبزركب دبلوماسي كتبا نمتنخار تأميتو أبزكايد مدرخ زت مداركتي أكالات منستر ديتا قدات وصاي أمباسادر حادرة أبرا دبلوماسي كتبا تقلول عام دبلوماسي إثيوبيا يلوم دبلوماسي كتبا بهرا وربحا إثيوبيا بركي عالم لخان مرقاص وسان قدز صوتون يلوم عقمتات كتبا إثيوبيا مسوصاي عالم متأسسار كم زقبا بمحبار دبلوماسي كتبا نمتنخار متحبار مداركتي أكالات أدلاي كم زخونة بأطنوت قليسهم كوميشن انفستمنت دكتور زلك اتمسجن بوغنهم منقسي زي قبرو ممحايشي كتبا دبلوماسي كتبا عودي انفستمنتن حدش عدل كم زفترام تزاريبهم ابتي ممحايشي اباركتات اندسترين فوليات سوبا كتبا بزحات سباب توصاي اب عودي انفستمنت كم سوافرو تصريحهم بزيد ما اتوتي فرياتات بفرياتوش حجر كامتكا حليفو بزحات عدلات سراح مفتار كم زتقالم اغنزيبهم دبلوماسي كتبا بمتنخار انفستمنت نمسحاب حبر او متحبار كم زدلي بمحبار نيثيوبيا بموكالا بسفر على هاجرات ناصرحو زركبو امباستات عدلات انفستمنت اثيوبيا مفلات سبابتي كسحبو كم زلوم اتحساسيبهم ريفورم ماكرو كتبا اب عودي فترة عدل سراح زتبابعو صيتي مزغبالو يلن منستر سراحن كلتن ويزرو مفريات كامل باسنادانت تكال بريس إثيوبيا فترة عدل سراح تأميتو بزعبا إثيوبيا مدرخ بانال اب كتما دامات ساليتو اتن منستر ابتي مدرخ ابز محلالفو ملختي اب إثيوبيا زلو عميق حفتن صقان بمفلاي عدل سراح نمفتار يسرحالو يلن نزيد ما حقراو فنوته كارتا تسناديو اب عودي حرشا اندستري توريزم معدن ايسيتين قولا حتى كم زيت قبرت زاريبا هاجر بوكو ريفورم ماكرو تباو عودي فترة عدل سراح زت تباو صيتي مزقبال لو كبلاون حبيرا بقال مداي عودي ولقا كيدي فترة عدل سراح بزبلص مسفاح تامتيب كم سراح كم زقبا اغنزيبان اب مرها قبري حملواي اثر ناتكلتن فرمرن صحابه قلحتان معباي كتبا لعول قدالو ويلوم تمرامرتي كتبا تمرامرتي عودي دكتور ابولي محاري مرها قبري حملواي اثر نقدوص اي كبن مبالن نهر واغان مرغان لعول قدا زصاوتيلوم اب حملواي اثر ناتكلتن فرمرن صحابه قلحتا قصالنت بزلو مقديك سرحلو كم زقبا زرايو دما تمرامري كتبا دكتور ارغا شومتيم ببعمتو زيتكلو فلستات اتكلتن فرمرن طراقحا اندستريتات كاب مملا بتوساخي اب إثيوبيا معباله كتبا زلعله قدا كم زلووم اتوم تمرامرتي قليصام قبل علي اتليتات زبص احمد قعتين مكل خال كل مداوي حلوا بوليسي اتليتات اب إثيوبيا نختكبر نات سرح مخانو فيدريشن اتليتكس إثيوبيا افليتوم بريزيدنت فيدريشن اتليتكس إثيوبيا كوماندر سلاشيسين ابزحبو مغلصي اتليت غلتي بورقا زغاطما صقم بمراخب تحفاش مزرابا بمصراح نهاجرو مواغا زخفلون ابزحزي اوان اب صقم زركبون اتليتات قصروم بزح كم زخنم تزاريبهم عالم لخ اتليتكس نحلو اتليتات زي دنغغو حقتات كاب كلتشن ايتران سلسنا قوصاصري اوروبا جميرو تكبراو كخنو وسانه كم زحلفونا زخاخيرهم بمخان دما كل مداو حلوها بوليسي اتليتات اب إثيوبيا نختكبر الناصرحو كم زركبو تزاريبهم صقمات كاب دقا نسيو حليفو ابلعل دقا تبعتو اتليتاتون بصفحات كم زرأيو حابرام
مكتتال مع ديزاين اي تي في تقريناكم تركبوا كبرات تكتاتل تمارسكم سلا تكتاتلونا نمسكنكم حزون مسانا صلحوا بزرزرنا بزحرنا يوم زيناتات كنسجرنا لمعات كوريدر كتماتات كام مصباب توساخي من نبابرو سبات ام زمانن عدل صراحه مفتارن زلعله ربحا كم زلو نبرتي كتما دريدوا حبيرم دريدوا كتمان سالت زلو فلما يزور لمعات كوريدر ملو نمززام ربربي يكبر مهلاون تعبيرو زي التسفاين ززر عربتهم ابد دمكا وانا خازقن ياو قلعو دقنا احواتنا نحناون سايكل انقساقاسي بزغورلو ساعات بنصانت زغورلو منገድ ንበይኑ እግረኛ መንገድ ምዃኑ ንዋዕሉ ንዓና ንነበርቲ ብጣዕሚ ጽቡቕ እዩ ዝኮን ኣብ ዝሓፀረ እዋን ልዕሊ 95 ሚታዊ እቲ ፕሮጀክት ከም ዝተፈጸመ ዝሓበሩ ዋና ዳይሬክተር በዓል መዚ ህንጸት ፈቓድን ቁጥጥርን ከተማ ድሬዳዋ ኤፍሬም ግርማይ እዚ ውጽኢት ኣብ ምምዝጋብ ግደ ዝተዋደደ ኣመራርሓ ኪላታትን ሰራሕተኛታትን ልዑል መንባሩ ሓቢሮም የስኬት ሚስጥሩ አንደኛው የቅንጅት ሁኔታ ነው ሁለተኛ የአመራር በሳል ሚና አቅጣጫ ሰጭነት ውጤት ነው ሶስተኛ ደግሞ የሥራ ባህላችን ሚስጥር ዝዓወት ኩነታት መወዳድ ዝተወደበ አንፈትን ትኩረትን አመራርሓ ከምኡ ድማ ስለወጠ ጥንኩር ባህሊ አሰራርሓና ዝወለደ እዩ እዚ ዘረአ 6 ወርሒ ኣብ ዘይመለ ሓምለዋይ ልምዓት መጻወተ ህፃውንቲ መስመር ብስክሌታ መንገዲ ምርኣይ ዝተሳኣኖም ወገናት ሰባት በእግሮም ዝንቀሳቀስሉ ወክ መግበሪ መንገዲ ማዕረፊ ቦታታት ካፌታት ብዝሓዘ መንገዲ ከምዚ ዝረአ ብጽቡቕን ምዕሩግን ኩነታት ተሰሪሑ ይርከብ ልምዓት ኮሪደር ከተማ ድሬዳዋ ብቐጻልነት ከም ዝሳለጥ ተሓቢሩ ካብ ዝተፈላለዩ ከባብታት ዓለም ዝመጹ ስደተኛታት ተቐቢላ ብምትእንጋድ ትፍለጥ ሃገር እያ መብዛሕትኦም ስደተኛታት እውን ካልአይቲ ሃገርና እናበሉ ይጽውዑዋ በዓል ታሪኽ ሶርያዊ ኣሕመድ እውን ነዚ የረጋግጽ ዳሃብ ያሲን ኣዘራሪባቱ ኣላ أحمد أب هاجر سوريا بستلعل كنا سعيبو سدت جدا مسكونه فلما السودان قاس إلو دما نابزي ناب إثيوبيا كابز مز شدشت عامد كم زقط أري زارب أحمد ناب إثيوبيا أنت مز أب استفلاليو بيت مقبتات تقوزيرو يسرح من بارو يزارب أبس حز أوانقنا نيبعلو بيت بالعقافيتو اندا سرحه انتركب أنا أب إثيوبيا كم هاجري داسيلوني إذن بريبل أنا بدأت من البلد جيت من السودان أول شيء مشيت من بلدي كان في حرب كابز مص 6 عامت يغيره بسودان يمصي كاب هاجري بسنك كوينات يوصي ناب سودان خيده 3 عامت تقميته ابون كوينات مسكونه نابز ناب اثيوبيا مصي اب بولي تقصيره يسرح نيره قرب اندا سرحكو ገንዘብ ዋህሊለየ ሕዚ ናይ ባዕለይ ንዝቤት ብልዒ ሶርያ خفيته يسرح أحمد أبز حز أوان مقب سوريا كم شورما مشوي زبحال مقبتات زسناد انتخون أب قرب أوان حزب إثيوبيا مقبتات عرب تلاميدو صبغ عداقة كم زلو أيس الزارب كاب عماويل زمصلو رؤيتاتون مقب سوريا طعم كم زخونه ازون مسبات صبغ ركب نخهلو كم زحجزون يزارب الحمد لله كلهم كويسين نشتغل الحمد لله اشتغلنا وصار عندنا فلوس وكذا الحمد لله تمسجن نسرح لنا ننقساقسينا فلما انا بإثيوبيا كمص كلخو زوم مغبتات ايتلمدون نيروم زوم شم مغبتات عرب شوارما دورهو طبسي زبحالو ايتلمدون نيروم حزغنا سبلميدو بطعمي طلبون اللو فوتيوم وي مغبو اب اديس ابا بزحات اللو نزي مغب زفوتو بزي مسباتون يقراربكا سروي احمد إثيوبيا كالئتي هاجرون كم زخونتن إثيوبياويت بعل تجازؤ زرخبلان كل التقلعو زافريلان مخانو يزارب بزون نفقرن سناك قبابل إثيوبياويان بمنقاد بممسكانن إذا هاجر كل جزي سلام نختكون يمنا يبل عمتو بخير الأمة العربية والإسلامية كل جزء ببعمتو بسلام يصنحهم يبل نكل عرب بفلاي إثيوبيا حزبا منقستا كمسجن يفوتو مغنياتو دما تقبلهم عقايشو منايوم يقنينا عناون حبشات مرعي خلت تقولوا فريية أبقت علي إن شاء الله سوريا يمن سلام كخوني مني إثيوبيا دما كل جزء سلام كتخوني منا نخلو سلامي منا الله يسلمك أهلا وسهلا أهلا وسهلا أهلا وسهلا مرحبا تشرفتوا عليكم السلام ورحمة الله إثيوبيا كاب استفلاليو هاجرات زمص سدتኛታት ተቀቢላ بفقرن حاليتن تتأناقد هاجر بمخانا كل زيغا أمباسادر هاجرو بمخان مثل هاجرو بسناي تግባር كهانጽ ይግባ ኣብ ምምላእ ጠለብ ቁጠባ ሃገር ቱሪዝም ዝህቦ ረብሓ ዝለዓለዩ ብተሳትፎ ዜጋታት ነቲ ዝገዘፈ ተዳሃሳስን ዘይተዳሃሳስን ጸጋታት ቱሪዝም ደጊፎም ዓበይቲ ፍልፍላት ኣታዊ ሃገር ዝኾኑ ህንጸታት ምህናጽ ተኻኢሉ ኣብ ከይዲ ህንጸት ዝርከቡውን ኣለዉ ብሓፈሻ ዓውዲ ቱሪዝም ዝድህስስ ጸብጻብ መርሃ ሰላም ረሳ
ብጸጋታት ተፈጥሮ ብኣዝያ ሃፍታም እትፍለጥ ኢትዮጵያ ዜጋታታ ናብራ ድኽነት ተጻዊሮም ይነብሩ ካብዚ ድኽነት ንምውጻእ ናይ ለውጥ መንግስቲ ባይታ መንግስትነት ካብ ተቆጻጸረሎም እዋናት ተትሒዙ ብብዙሕ ዘፈር ዝንቀሳቐሱ እታወታት ንሓደ ሃገራዊ ሽቶ ንምውዓል ምንቅስቓሳት እንዳተገበረ ይርከብ ብስነ ሓሳባዊ ደውታ ወይ ከዓ መትከል መሰረት ዝሕዝ ቁጠባ ሃገር ዝህነጸሉ ኣግባብ መሊሱ ነቲ ቁጠባ ዘስጥምን ዜጋ ናብ ሓደጋ ዘጥሕል ከይኹን ጸጋታት ወይ ከዓ ዓቕሚ ሃገር ብኣግባብታይ ንጠቐመሉ ዝብል ምድላው ብጥንቃቐ ተተግባር ተገይሩ ልምዓት ተወጊኑ እዩ እንዳተወገነ ይርከብ ሃገር ኢኮኖሚያ ንምውሓስን ዝተረጋግዐ ቁጠባ ክህልዋን ኣንፈጠመተ ኮይኑ ብትኹረት ይዕመመሉ ካብ ዘሎ ዘፈር እቲ ሓደ ኣውዲ ቱሪዝም እዩ ኢትዮጵያ ተዳህሰስትን ዘይተዳህሰስትን ጸጋታት ቱሪዝም እትብሕት ሃገር እያ ኣብ ዝቐደመ ህንጸትን ሓቅታትን ዓለምና ግዳኣ ታይ ከም ዝመስልን ዓለም ቅድሚ ኣሽሓት ዓመታት ታይ ትመስል ምንባራ ንምፍላጥ ኣብ ዓለም ካብ ዝርከቡ ውሕዳት መልሲ መርከቢታት ሓዲኣ እያ ነዚ ንምጥቃም ናይ በጻሕቲ ዓዲ ጠለብ ግምት ውሽጢ ብምእታው ብገበታ ለሸገር ሃገርን ትውልድን ኣብ ዝተፈላለዩ ሸነኻት ሃገር ህንጸታት መሰረተት ሒዛያ ከም ኣብነት እዚ ህንጸት ኣብ ክልል ትግራይ ገራዓልታ ዝርከብ ተፈጥሮውን ሃይማኖታውን ጸጋታት ንምድህዛዝ ንዝመጽእ በጻሕ ዓዲ ነቲ ጸጋ ብግቡእ ክህደሰሉ ብዘመቻቹ ኣብቲ ከባቢ ንዘሎ ሃይማኖታዊ ጸጋታትን ዝቐደመ ስልጣነ ተገንዚቡ ንኢትዮጵያ ኣብ ምልላይ ኣምባሳደር ኮይኑ ዘላቒ ኣታዊ ካብዚ ዘፈር ንምርካብ ዝኽእል እዩ እዚ ዕማም ነቲ ህንጸት እንተስናብ ዜጋታት ከም ኣዋጻኢነቱ ንሰብ ሃፍቲ ወጻኢ ብፕራይቬታይዜሽን ኣዛዊርካ ብርዌት ኢንቨስተራት ሸውሃት ቁጠባ ዜጋ ንምምላእ ዝኽእል ምድላው እዩ ስለ ውልቀ ጠለብ ይኹን ስለ ሃገራዊ ልኡኽ ሰባት ብጉጅለ ይኹን ብውልቀ ካብ ሓዲኡ ክፋል ሃገር ናብቲ ኻሊእ ካብ ሃገር ናብ ሃገር ካብ ኣህጉር ናብ ኣህጉር ምንቅስቓስ ወይ ከዓ ጉዕዞ ይገብሩ እዚ ጉዕዞ ዜጋታት ዓለም ክተኣሳሰሩ ዓለማዊ ጠለባት መሰረት ሒዞም ዓለማዊ ውሕስና ርጉጽ ክኾን መሰረታዊ ሽኻል እዩ ነዚ ሽኻል ሃገራት ንተረባሕነት ቁጠባ ዜጋታት ቅርጸት ሒዘንን ሰሪዐንን ይጥቀማሉ ኣብ ጉዕዞ ውሽጢ ዝርከብ ተበጻሕነትን ጻንሒትን ዝህቦ ረብሃ ግምት ውሽጢ ብምእታው ቱሪዝም ዝሽኻሉ ስራሕቲ ብሰፊሕ ይሰርሓ ሃገርና ኢትዮጵያ እውን ካብ ዘቆመቶም 5 ኣእማድ ቁጠባ እቲ ሓደ ቱሪዝም እዩ 5 ዓምድታት ኮይኑ ደው ዝበለ መኸዳ ቁጠባ ሓዲኡ ንሓዲኡ ዝምግብን ዘጽንዕን ኮይኑ ምሕንጻጽ ድማ ነቲ ህንጸት ቁጠባ ተወዳስን ክኾን ይሰርዖ ዓለም ለኻውን ኣህጉራውን ዲፕሎማሲ ዝሳለጠላ ብመበል ሳልሳይ እትስራዕ ዲፕሎማስያዊ ከተማ ዝሓዘለት ኢትዮጵያ ብልምዓት ኮሪደር ብእትሰርሖም ዘላ ስራሕትታታ ውሕስ ናብራ ዜጋን ቀጠናዊ ጠለባት ማይ ኣብ ምምላእ ዘለዎ ግደ ከም ዘሎ ናይ ውሽጢ ዓዲ ተረባሕነት ንምርግጋጽ ግድኡ ሰፊሕ ዝኾነ ኮንፈረንስ ቱሪዝም መሰረት ክሕዝ ዝኽእል ስራሕ ማእኸል ኮንቬንሽን ብምህናጽ እውን ምድላዋት ወጊና እያ እዚ ተሞክሮ ናብ ክልል ከተማታት ተኣታትዩ እውን ኣብቲ ከባቢ ዝርከቡ ጸጋታት ንምልላይ ዝግበሩ ስራሕትታት ንኮንፈረንስ ቱሪዝም ዘማእኸለ ኮይኑ ምድላዋት ክግበረሉ ስራሕትታት ተሳሊጡ እዩ ዘለዋ ጸጋታት ተፈጥሮ ብቱሪዝም ስነ ምድሪ ገና ኣይተረበሕትን ዘላ ብምባል ኣብ ኢቲቪ አዲስ ቀን ሓሳቦም ዝህቡ ፈጻሚ ስራሕ ቤት ዕዮ ኮንቬንሽን ሚኒስተር ቱሪዝም ኣይተ ጌትነት ይግዛው ታሪክ ስሩዕ ግልጋሎት ቱሪዝም 60 ዓመታት ከም ዘቁፀረ ገሊጾም ዝተዓተረሉ ረብሓ ከም ዘየለ ይሕብሩ እሞ በጻሕቲ ብበዝሒ ንምስሓብ መባጽሕታት ሓወስቲ ብግቡእ ምልማዕ የድሊ ይብሉ እሞ ከባቢ 39 ተዳህሰስቲ ሃድግታት ንዓለም ዘበርከተት ምዃና እውን ይገልጹ ምድር ላይ 1943 ተራራ ያለው ሀገር የለም ኢትዮጵያ ውስጥ ነው ያለ ኣብ ዝኾነ ክፋል ዓለም 1943 ጎቦታት ዘለዎ ሃገር የለን ኢትዮጵያ ውሽጢ ጥራሕ እዩ ዝሓቂ ዘሎ ጎቦ መሰረት ዝገበረ ልምዓት ቱሪዝም ገና ባይታ ሓዘን ዘሎ ጎቦ ጥራሕ ተዘይኮነ ጎቦ ተንተሪሱ ዝመጽእ ቱሪዝም ጥራሕ ከይኮነስ ብዙሓት ጎቦታት ሃገርና ኣብያተ ክርስቲያናት ገዳማትን ዝሓዙ እዮም በዚ ድማ ባህላውን ተፈጥሮውን ጸጋታት ተጸንቢሮም ረብሓ ዝህብሉ ልምዓት ቱሪዝም ክዕመም ግቡእ እዩ ልዕሊ 4000 ሜትሮ ንውሓት ዘለዎም ልዕሊ 25 ጎቦታት ኣብ ዘለውሉ ምንም ዓይነት ግልጋሎት መጓዓዝያ ጎቦታት የለን ኣብ ካልኦት ሃገራት ንበጻሕቲ ዓዲ መስርሕ ግልጋሎት መጓዓዝያ ገይሮም ዝርብሕሉ ኬብል ካርን ካልኦት ተመሳሰልትን መሰረት ክነብር ዝኽእል ጸጋ ኣሎ ግን ኣይለምዐን በዚ ምኽንያት እዩ ሃገርና ዘሎ ሃፍቲ ሰፊሕ እንትኾነውን ሃገር ክትረኽቦ ዝግባእ ብግቡእ ኣይረኸበትን ተባሂሉ ዝግለጽ ዘሎ ምክትል ፕሬዚደንት ማሕበር ትካላት ህወስቲ እንቁ ሙሉጌታ
ጎቦታትና ካብ ዝሓዝዎ እንስሳትን ተኽልታትን ብዝዘለለ እተቀማምጣ ምድሪ ኣብ መጽናዕቲ ስነ ምድሪ ዝህቦ ረብሓ ግምት ውሽጢ ዘእተወ ሕቶ ንዓለም ለኸ ትካላት ክነቕርብ ኢና ይብሉ። ይሄ ቦታ ጂኦሎጂካሊ ፔኩላር የሆነ እዚ ስፍራ ብዓይኒ ዘፈር መጽናዕቲ ስነ ምድሪ ዝተፈለየ ምዃኑን ከበርክቶ ዝኽእል ረብሓ ኣለዎ። ፓርክ ስነ ምድሪ ተገይሩ ይመዝገበልና ኢልና ክነምልክት ኣብ ምድላው ንርከብ። ብሓምለዋይ ኣሰር ጎቦታት ንምዕቃብ ሰፋሕቲ ስራሕቲ ትሰርሕ ዘላ ኢትዮጵያ ኣብ ዝሓለፈ ቅነ ኢኮ ቱሪዝም ዝመሰረቱ ስራሕትታት ኣብ ጎቦታት ሃምበሪቾ መሰረት ኣትሒዛ እያ። ጸጋታት ቱሪዝም ረብሓ ኮይኖም ማሕበረሰብ ዘላቂ ተረባሕ ክኾን ኣብ ሕድሕድ ሸነኽ ሃገር ሰላም ውሕስ ክኾን ማሕበረሰቡ ተሳትፎ ግድኡ ሰፊሕ ምዃኑ ዝተፈላለዩ ሰባት ይገልጹ። ኣብ ምክትታል ማዕድ ዜናኹም ትርከቡ ካብ ዜና ዕዳጋ ናብ ዝሓረናዮ ዜና ክንሰግር ረቂቕ በጀት ዓመት 2018 መንግስቲ ፌደራል እቲ ዝተማልአ መማሓየሺ ማክሮ ቁጠባ ብዕውት ኩነታት ንምቕጻል ልዑል እጃም ኣለዎ ክብሉ ሚኒስትር ገንዘብ ኣሕመድ ሽዴ ገሊጾም። ረቂቕ በጀት ዓመት 2018 መንግስቲ ፌደራል ነቲ ዝተማልአ መማሓየሺ ማክሮ ቁጠባ ብዕውት ኩነታት ንምቕጻል ልዑል እጃም ከም ዘለዎ ሚኒስትር ገንዘብ ኣሕመድ ሽዴ ገሊጾም። ባይቶ ወከልቲ ህዝቢ መበል 35 ዝበነ ስራሕ 4 ዓመት ስሩዕ ኣኼብኡ ኣሳሊጡ። ሚኒስትር ገንዘብ ኣሕመድ ሽዴ ኣብ ረቂቕ በጀት ዓመት 2018 ዓ.ም መንግስቲ ፌደራል ኣመልኪቶም ንባይቶ ወከልቲ ህዝቢ መብርሂ ሂቦም። ኣብ መብርሂኦም እውን በጀት ዓመት 2018 ኣታዊ መንግስትን ደገፍ ወፃእን ሓዊሱ 1.5 ትሪልዮን ብር ከም ዝኸውን ይግመት ኢሎም። እዚ ድማ በኣንጻር ኣብ በጀት ዓመት 2017 ክእከብ እዩ ተባሂሉ ዝተገመተ ሓፈሻዊ ኣታዊ 62 ሚእታዊ ዕቤት ከም ዘርአየ ተዛሪቦም። ካብቲ ዝቐረበ ረቂቕ በጀት መንግስቲ ፌደራል እቲ 61 ሚእታዊ ንስሩዕ በጀት ዝተመደበ ከም ዝኾነ ብምሕባር እዚ ድማ ኣብዚ በጀት ዓመት ንስሩዕ በጀት ካብ ዝተመደበ በጀት 48.1 ሚእታዊ ዕቤት ዘለዎ ከም ዝኾነ ረድዮም። ብተወሳኺ እውን ካፒታል በጀት መንግስቲ ፌደራል ካብ ዝተሰልዐ 415 ቢልዮን ብር ካብቲ ሓፈሻዊ በጀት 22 ሚእታዊ ብፅሒት ከም ዘለዎ ብምግላጽ ምስ በጀት ዓመት 2017 እንትነጻጸር 72 ቢልዮን ብር ወሰኽ ከም ዘለዎ ገሊጾም። መብዛሕትኡ ትወሰኽ ድማ እቲ መማሓየሺ ተግባራዊ ምስ ምግባር ዝተኣሳሰሩ ወፃእታት ከም ዝኾነ ተዛሪቦም። እቲ በጀት እቲ ዝተማልአ መማሓየሺ ማክሮ ቁጠባ ብዕውት ኩነታት ንምቕጻል ልዑል እጃም ከም ዘለዎ እውን ገሊጾም። በጀት ዘለዎም ኣብያተ ዕዮ እውን እቲ ዝተመደበሎም በጀት ነቲ ዝተሓሰበሉ ዕላማ ኢሉ እውን ኣብ ቁጠባን ውፅኢታዊ ረብሓን ከውዕልዎ ከም ዝግባእ ገንዚቦም። እቲ በጀት ብትክክል ተግባራዊ ንክኸውን ዝምልከቱ ኣካል ኣድላይ ዝበሃል ኩሉ ንኸገብር እውን ፃውዒት ኣቕሪቦም። ኣብ መወዳእታ ዜና ውፃኢ እስራኤል ኣብ ጋዛ ልዕሊ 9 ሚእታዊ ኣብያተ ትምህርቲ ምዕናዋ ጸብጻብ ትካል ሕቡራት መንግስታት ኣመላኺቱ። ኣብ ትካል ሕቡራት መንግስታት ዘይሻራዊ ኮሚሽን ዓለም ለኻዊ ምርመራ ሒዝዎ ኣብ ዝወፀ ጸብጻብ እስራኤል ኣብ ጋዛ ኣብ ስፍራታት ትምህርቲ ኣብ ሃይማኖታውን ባህላውን ከባብታት እናፈጸመቶ ዘላ መጥቃዕቲ ገበን ጦር ኣብ ልዕሊ ሰብኣውነት ዘነጻጸረ ምጽናት ዓሌት እዩ ክብል ከሲሱ። እቲ ኮሚሽን እስራኤል መንነት ነበርቲ ጋዛ ዝገልጹ ከም ባህሊ ስፍራታት እምነትን ታሪኻውያን ቦታታትን ከምኡውን ኣብያተ ትምህርቲ ብምዕናው እናብጽሕቶ ዘላ ዘስካሕክሕ ተግባር ተሓታቲት ይገብራዩ ተባሂሉ። እቲ ኮሚሽን ቅድሚ ሕዚ ኣብ ዘውፅኦ ጸብጻብ እስራኤል ኣብ ጋዛ ትካላት ምሕለው ፅሬት ደቂ ኣንስትዮ ብምዕናው ግልፂ ብዝኾነ መገዲ ተግባራት ምጽናት ዓሌት ፈጺማ እያ ኢሉ ምኽሳሱ ዝዝከር እዩ። ነቲ ክሲ ስዒቡ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንጃሚን ኔታንያሁ እቶም ጸብጻባት ኣድሏዊን ጸረ ሴማዊን እዮም ክብሉ ሃገሮም ካብቲ ኮሚሽን ባዕላ ንኽተግልል ገይሮም። ኣቦ መንበርቲ ኮሚሽን ዝነበሩ ነበር ላዕለዋይ ኮሚሽነር ሰብኣዊ መሰል ትካል ሕቡራት ሃገራት ናቪ ፕሌይ እስራኤል ኣብ ልዕሊ ትካላት ትምህርቲ ጋዛ ሃይማኖታውን ባህላውን ስፍራታት ዝፈጸመቶም መጥቃዕትታት ዓለም ለኻዊ ሕግታት ምጥሓሳ ዘቃልዑ ምዃኖም ኣብቲ ጸብጻብ ተዓዚብናና ኢሎም። ክብረት ተመልከቲ ዜናዊ መሰናዶታትና ቅድሚ ምዝዛምና ቀንዲ ነጥብታትና ክነዘኻኽረኩም። ሰብ ሃፍቲ ኣርሜንያ ኩሉ መዳይ ዕድላት ሪፎርም ቁጠባ ኢትዮጵያ ኢንቨስት ንኽገብሩ ፕሬዚደንት ታዬ አጽቀሥላሴ ጸዊዖም።
ልምዓት ኮሪደር ከተማታት ካብ ምጽባብ ተወሳኺ መነባብሮ ሰባት ኣብ ምዝማንን ዕድል ስራሕ ምፍጣርን ረብሓ ከም ዘለዎም